ديما هذوما متاع بيت القعاد المخادد كلهم عليهم تخفيض انتوكا، بما انه هنا فما البراك معناها فما تخفيض. شوفوا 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 الجمال. هذا متاع بيت القعاد بصراحة يدوخوا. عاد صغر شوي باش يشوف يا رب. مرة كما يقولوا هما، مرة روعة مرة. هذا ايش رايكم فيه؟ هذه كمان واو واو روعة بصراحة. اكسترا اكسترا اي لايك. شو الصغرونة هذه traditional. I wanna guess the price but it is in discount. واو شوفوا الفينيسيون، شوفوا الفينيسيون، فينيسيون، شوفوا الفينيسيون روعة. جدار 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 جدار. او ماي جاد. شوف هذه تشبه متاع المغاربة ولا تشبه الجلسة المغربية. من هنا دا ومن هنا فما. شوفوا من هنا هذا وهذا روعة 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 روعة. نجم تكسر اللون بهذا. واو كواليتي روعة الكواليتي. طيب ايش فما اخر؟ فما في الذهبي، في الرمادي العادي، في الديزاين، وهذه ديزاين وهذه ديزاين وهذه. واو روعة روعة. واو جدوغ. هذه جدوغ جدوغ جدوغ. عبودي قلقت. هاي انا قريبة قاعدة نوري فيهم في المخادد. جنوا جنوا. تغزر الوحدة تنسى الاخرى. شو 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 ستان. هذه ستان. لا قد في الفوتوي ساتيني هذه. هاي شو حتى متريكو فما. واو صوفية هذه بالصوف. شوفوا هذه زادة. واو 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 بصراحة هذه تحفة تحفة تحفة. so only 44. oh my god oh my goodness I love this structure والتطريز. شوفوا شوفوا الفينيسيون من هنا. شوفوا الفينيسيون روعة روعة روعة. شوفوا الفينيسيون من هنا. شفتوا روعة بصراحة. هذه سافولو كوا واحد ياخذهم قبل ما يفاوضهم. شوفوا روعة روعة. ولا هذه روعة بصراحة روعة. عجبوني برشا يا عبدو. زعما ناخذ توا ولا؟ شوفوا شوفوا والله روعة روعة روعة. هذه شوفوا كيف المرقوم ولا كفنية خشينة متينة. والكواليتي ديما ما نحكي لكمش. هذه زادة نفس الشيء نفس الديزاين. I love it. this one. so هذوما اللي جايين عالطول. روعة روعة روعة. oh my god oh my god صراحة روعة. هذوما الصوف. الله أعلى وأكبر. واو جدوغ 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 يا جماعة. سي كوا سا. مغارة علي بابا والله. حطها حطها في الضوء. واو this is perfect for me. I love it I love it. ايه هوم سنتر قال لك مش علي بابا. ان شاء الله هذه روعة روعة. شكون يشاركني الرأي في هذه يقول لي. شوفوا الفينيسيون. شوفوا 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 صراحة مش على رتبة دي متاع بيت قعاد. 109 لكن فيهم التخفيضات. فيهم التخفيضات. شوف
شوفوا الحجم، فما منها الحجم المربع زادا. روعة. هاو القفله متاعها روعة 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 يا جماعة. It's perfect for me بالنسبة لبيت القعاد. I love it. برشا إضاءة تبارك الله هنا. استنى تو نوريك هذيك باش تحلها لي. استنى هذيش واش نحطو فيها عبدو. بليزيور كومبارتيمون. لا البيجو ولا بيجو. ترى شنو هذا؟ حلي ترى حلي. هذه نتوقع نتاع خواتم والكبيرة هذه نتاع necklaces. So nice. ما عادش sensitive. Where is your dad? The small one is the... Open the small one please. Okay, show me. So nice. هذيك السمول one نفس الحجم. How much? Just for 55. And the big one? 75. Okay. So here this is the compartment for... ها هما يعملوهم هكا شو هالوين. وفما البيج big boxes هذوما. This is for what? نغلط عليه بابا. This is a small one. This box. This is شوفوا السيري هذه. هذا واحدة داخل واحدة داخل واحدة. وهذه شنو يا عبودي؟ اللي تحط فيها السيرفيت في البابي في السال دو بان. نتوقع. يس بالدوغي. معهم الناشف نتاعهم عاملين عليهم تخفيف. Let's go for... I don't know where we are going but it's nice like that. فما لي كوفان هذوما تاع لي سال دو بان. شو الخضر هذوما محليهم 39. هاكم الكبار انواع واشكال. ها شوفوا هذوما زادا محليهم تاع الاختزانال هذوما. شوفوا محليهم بليزيور موديل. فما لهنا الجري وفما لهنا البيج. البيج زادا حلوين. وهذوما الكبار للسال دو بان. واو كبيرة برشا. هذا نتاع الجولي. هذاك هاي. فما هذوما الناتوريل وفما هذوما التوتا في ناتوريل كيف الحلفة بالضبط. موجود كل شيء. قلت لكم كل شيء الانواع الكل. خافضين فيهم هذم. فما السلات هذه وفما هذوك ما الكبار. فما هذوما زادا موجود منهم السعف الحقيقي. هذوما تاع لي سال دو بان معليهمش ديسكاونت. That's all. هذوما المراية متاع لي سال دو بان. هاي نشوف واحدة. ها حابة نشوف واحدة. وينك؟ ليش ما لقيت الصباح؟ نحن باش نديرهم تو اليوم. اخضر استنى. هذوما لي زاكسسوار النحاسية محلاهم برشا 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 بالسال دو بان. يعجبوني برشا. هاي عليهمش ديسكاونت؟ نو خاطر عندي اللافابو متاعي اوريدي تو زادوهم ديسكاونت نحاسي. اللي عنده اللافابو هكا في الدوغي سي تري تري بو. جادور مي جادور toute une série. Regardez même celle des toilettes
هذه متاع les brosses à dents. Bah, ils comprennent le français quand même. Ça c'est pour la salle de bain. C'est très beau. Ça c'est les choses classiques, hein. Mais c'est quand même beau. C'est classique mais c'est beau. En fait toute une série. Ben moi, franchement j'adore. Bon. Alors, qu'est-ce que tu en penses ici pour ta savon, Hedia? Ben, j'adore, c'est formidable, c'est formidable. J'adore le style, hein. Wallahi, j'adore. C'est magnifique, c'est noble. Avec les serviettes qui vont avec. Eh ben oui. كله عجبني هنا كله série كاملة. Eh ben oui. Avec le porte-serviette, regardez. Pour porter les serviettes. C'est beau, hein. Qu'est-ce que vous en pensez, vous? Vous me dites, hein. Wallahi, j'adore ça. خاطرنا عندي في السال de bain un petit peu doré الواحد. Donc pour cette raison je m'intéresse à tout ce qui est un petit peu doré. Ça me va et ça me convient. Avec le miroir. Oui. C'est beau, c'est beau, c'est beau. Qu'est-ce que c'est beau. Masha'Allah, j'adore. Donc vous pouvez choisir toute une série ici. اللي ناخذ معهم هذوما. quoi d'autre فما اخر فما هذوما زاد في البرونز. j'aime bien mais c'est quoi comme matériau. Même la poubelle, regardez, même la poubelle c'est bien. هذا معليش ديسكاونت وصل حديثا. هذا زاد كما سيري هكا. سيري هكا. حتى la brosse pour les toilettes, regardez. J'adore. الناس يحبوا الديزاين en bois. Regardez-moi ça. C'est beau. Et oui, ça c'est le classique alors. هذا أرخص شوية parce que c'est classique en fait. Attends, je vais filmer ça parce que... Alors comme je disais tout à l'heure, c'est métallique mais c'est c'est pas bronze, hein. Attention, hein. C'est argenté. Ben, très bien. C'est argenté et c'est toute une série. معها la poubelle. C'est la brosse. Ça. 45. Avec le seau, mais regardez-moi ça, un seau, j'adore un seau. Avec les serviettes qui vont avec. Et oui, alors on va très bien ici. La même chose, tout ce qui est métallique, c'est très à la mode, j'adore d'ailleurs. Avec le petit plateau, avec les serviettes qui vont avec la poubelle. Tout ce qui est métallique. Alors quoi d'autre? Ce modèle aussi il est magnifique, mais celui-là il est magnifique avec
Discount, regardez-moi ça. Mais j'adore ce modèle. ما شفتوش من قبل. Ben, en tout cas, il est en promotion. Vous profitez, hein. Oh oui. J'adore, j'adore, j'adore. Encore ici, c'est acier, en acier. Avec les serviettes qui vont avec le savonnier, avec les brosses à dents, le porte-savon, savonnier, papier serviette. Et voilà. Maintenant, on va un petit peu vers un autre design, ce qui est en bois, sur le céramique, bois sur céramique, c'est aussi, ça fait arabesque. Ah oui, oui, oui. Ça aussi, c'est en discount, regardez. Ben, j'adore ça aussi, c'est un autre modèle, tout à fait, tout à fait. هما مزيانين une bonne affaire محفظين فيهم. شوف هذه محلاها نحاسية، ثم هذه اللي عجبتني الكلاسيك. هذه الكلاسيك، وفما هذه، وفما من هنا البلو كومبليكي على 200. هذا مزيان حلوين لكن فيهم دوبل، طبق دوبل. فما هذه زاده محلاها. قداش هذيك؟ هذيك حلوه برشا، النحاس نتاعها مزيان. 219 شكون فيهم 219؟ هذه 219. هذه شكون قال لك؟ هو فوق هذه ما عرفتش منهم. بلانت ستاند. هذه بلانت ستاند هذه اللي فيها تخوزي شيء، لازم التصوير من بعيد. راه 300. شوفوا لك الميرال هذا، جادور. شوفوا التحف هذوما برشا عجبوني، ولي بون محلاهم هذوما. عندهم برشا حوايج في الهاوم سنتر، عندهم الشوا موجود. فما شويه غلاء، اما اللي يحب على الذوق الباهي الى انفستي. جادور. يا اما هي اللي تحبها استنى. هذيك الكلاسيك، هذيك مزيانه. محلاهم، هما غاليين اما يقتلوا. شوف راح نصورها لهم. مزيان برشا، مزيان اللون نتاعو، حتى عبدو عجبو. محلاه. ولا كيفاش الحسه. شوف الليمون هذا شمعدان، يشبه روز جولد. روز جولد شويه. جادور سيت ليمون، جادور سو بارافون. البارافون هذا نتاع العسافر، شو رايكم فيه؟ يشبه اللون هذا. شفتوا البارافون؟ يشبه اللون هذا تقريبا. تقريبا. ثانك يو فور ذا ديتيلز. شوفوا الطواول. حتى هذه يا شفيق ما شافش هذه. جادور سلا. يلا خذيتها الوايت ودنزداي. خذيتها ترى شنو خذيت؟ ذرة وريني.